መንፈስ ቅዱስ አደ አምላክ አሜን ናይዘርገር ቤተሰብ ከመንደኹም ከመፋዳ አምላክ ለማንተ ለማሐረን ትምርቴ ብዛባት ጓሳዝብ ህያዋይ ጓሳዝብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ተካፈረ ሐለ ዘምሪ ምናይ ቤተክርስቲያን አቋረጥራ ዝለም ሰንበት ኖላዊ ወይድማ ትጓሳሪ ማይናን ጽዋ ምክንያቱ አብ ቤተክርስቲያን ናል ጽለም ዘንበበን ዝመር ብዛባት ህያዋይ ጓሳስ ለዝኾነ አብ መዝሙርና ኖላዊ ዘመጻው ሳለ ናብ ዓለም ዝመጻ ጓሳ ብምባይና ንዝክሮ ስለዚህ ከመፋዳ አምላክ ብዛባት ስነት አምላክ ወይድማ ስነት ክርስቶስ አብ ህይወት ማክራይ ከምትተኔና ክርስቶስ ህያዋይ ጓሳና ህይወትና ወይድማ ሐቀኛ ጓሳና ህይወትና ይማህን ዝክርኮልና ሰለስተ አበይት መጥበታት ተዘከረ ነው። መጀመሪያ ነገር ተበጃውነቱ አክንዳና ዝፈጸመ ናይ ደመስራ አመስከን ተሰደሙ ዘቆረሰሱ ዘቆረሰሱ እትካላይ ድማ አትማልጣው ህይወትና ለዓለም ተሐተን ከምልኮልና ዘረዳና ዝልግፈና ዝጓሲያና ዝህልወና አላህ ምህላው እትሳልሳይ ናይ መወዳታንካ አብ ሐቲያት ክንወድቅ ካብቲ መጓሱ በሪርና ከንጠፍ ኮላና ናፍቲ መጓሰ ዝመልሰና ንሱ ከም ሓደ ጓሳ አባልቲ መጓሰ ፈና ንነበሩ መገዲ ዝፈጠር ጎይታ ስለዘለና ስለዚ በዚና ክንፈቅድ ኣምላክ ክዛራ ለብከም ፍጡ እቲ መጀመርያ ክንጅምርቲ ኮይና ጎይታ ብዛዕባ ትሕያዋይ ጓሳ ኢሉ ክዛረብ ከሎ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 10 ተካፈቀደ ሓደ መለለይ ናይቲ ሓቀኛ ጓሳን ናይቲ ዓሳብን ወይ ድማ ዕሱብን ክገልፀልና ከሎ ኢና ንርኢ እቲ ተኸፊሉ ዝጓሲ ሓቀኛ ጓሳ ስለዘይኮነ እዩ ነተነባጊዕ ተኩላኽ መፅእ ከሎ ብዛዕባ ተነባጊዕ ግድየብሉን ሞ ገዲፍዎን እዩ ዝዓድም እዩ ንርእሱ እዩ ዝነበር እቲ ሓቀኛ ሕዋይ ጓሳ ግን በጃ ባጊዑ ነፍሲ ብምባል ብዛዕባ ሂወቱ ክዛረብ ከሎ ኣነ ሕያዋይ ጓሳ የ ነባጊዐይ ድማ በጃ ነፍሰይ በጃ ሕሊፈ ክህበየ ክዝብል ከሎ ኢና ንርኢ ሓደሓደ ግዜ ዕልፍሉ ዝተዛረቦ ቃል ኣሎ ኣባጊዐይ ድምፀይ ሰምዓኒ እዩ ንሳተን ድማ ይስዕባኒ ክንትከሉ ኢና ንርኢ ስለዚ ሕያዋይ ጓሳ መለለይቲ ኣዳማይን ዓባይን ነጥብን ኣብ ሂወት ክርስቶስ ክርስቶስ ሕያዋይ ጓሳና እዩ ሓቀኛ ጓሳና እዩ ክርስቶስ ናይ ሂወትና ጓሳ ኢልና ክንፅውዖ ከለና እቲ ዘርኣያና ፍፁም ዝኾነ ፍቕሪ እታ ፍፅምቲ ዝኾነ ፍቕሪ ሳክሳብ መወዳእታ ዘፍቀረና ፍቕሪ ነፍሱ በጃ ክሳብ ምሃ ክሳብ ክንዲ ዘፍቀረና ፍቕሪ ኢና ንዝክር እዚ ከዓ ሕያዋይ ጓሳና ኢልና ንፅውዖ ኣብቲ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 2 ፍቕሪ 25 ተፃሒፉ ቀዳማይ ጴጥሮስ ይቕሬታ ምዕራፍ 2 ፍቕሪ 25 ተፃሒፉ ዘሎ ንሱ እዩ ዝነግረና እንታይ ዝብል ብቑስሊኹም ዝሓወኹም እዩ ዝብል ቀደም ከማባጊዕ ጠፊኢኹምን ተባሂርኩምን ጠፊኢኹምን ነበርኩም ሕጂ ግና ናብ ሓላዊ ነፍስኹምን ናብ ጓሳኹምን ተመለስኩም ክብለና ክብል ከሎ ኢና ንርኢ ስለዚ ብቑስሊኹም ሓወኹም ኢሉ እቲ ምሕዋይ ናይ ክርስቶስ ምሕዋይ እቲ ኣብ መስቀል ዝፈፀሞ ናይ ድሕነት ስራሕ ምስ ጉስነት ከተኣሳስሮ ከሎ ኢና ንርኢ እሞ እቲ ሓቀኛ ጓሳ ክርስቶስ ጓሳይና ኢልና ክንፅውዕ ከሉና እቲ ጓሳ ኢልና ክንምስክር ከለና ክርስቶስ ኣብ ሂወትና ዝፈፀሙ ናይ ምድሓን ስራሕና ንዝክር ተኸላይ ጉስነት ረድኤትን ሓልዮትን ኣምላኽ ኣብ ሂወትና እዩ ሂወት ከምቲ ንፅበዮም ምልእታ ኣይኮነት ዓይኒ ብትሪኦ እዚ ብትሰምዖ ዓጊበን ኣይፈልጣን እዩ ዘመራይ ዳዊት ይሬታ ጥበኛ ሰሎሞን ሓቂ ይኮም ክበል መቓብረን ትምኒት ወዲ ሰብን ሓደ እዮም እዩ ዝብል ከምቲ መቓብር ዘይመልእ ትምኒት ወዲ ሰብ ድማ ክመልእ ኣይክእልን ኣምላኽ ግን ኣብ መዓልታዊ ሂወትና ክንወፅእን ክንኣትን ክንወፅእን ክንድቅስን ክንተስእን ኣብ ንዕርፈሉን ኣብ ንኸደሉን ኩሉ ግዜ ዝሕሉን ዝረድእን ኣምላኽ ኣለና ቋሕሰን እኳ ሓለዎኡን ረድኦትን ካባን ኣቋሪፁ ዘይፈልጥ ዘመራይ ዳዊት ንባዕሉ ጓሳ ባጊዕ ስለ ዝነበረ ብዛዕባ ዝጉስነት እዚ ከምዚ እንዳበለ እዩ ዝምስክር ነይሩ እግዚኣብሄር ጓሳየ እዩ ዝብል ዝጎልነኒ የብለየን እዩ ትሕት ኢሉ ከዓ ኣብ ምልሙዕ ሻኻ ይዕርፈኒ ናብ ዝዓርፈሉ ማ ይመርሓኒ ይብል ኣረ ቀፂሉ ዝብሎ ቃል እንተ ነይሩ ብረባርባ ድመነሞት እኳ እንትኸድኩ ክፉ ኣይፈርሕን እየ ኣብ ሓደ ትዕት ኢሉ እውን በትርኻን ምርኩስካን የፀናንዓኒ በትሪ ምርኩስን ኣምላኽ በትርኻን ምርኩስካን የፀናንዓኒ ከሉ ኢና እቲ ጓሳ ምርኩስ ኣላቶ በትሪ ከዓ ኣላቶ እታ ምርኩስ ንፀደፈት በጊዕ ወይ ንዝወደቐት በጊዕ ስሒቡ ዘውፀላ እያ ዝድግፈላ ዝረድኣላ እያ ናይ ረድኤት በትሪ እያ እታ በትሪ ግን ነቲ ኣራዊት መጓእሰኽ ክብትን ኢሉ ዝመፅእ ኣራዊት ትኩላ ይኹን ካልእ ዘባረላ እያ ኣምላኽ ኣብ ሂወትና ንሂወትና ከጥፋኣና ዝመፅእ ኩሉ ፈተናታት ዘርሒ ኣምላኽ ኣብ ውድቀትናን ክንደክምን ክንዕለልን ከለና ዝረድእን ዝጓስን ኣምላኽ እዮሞ ቦታ ምርኩሱን ብበትሩን ኩሉ ግዜ ዝረድኣና እዩ በዚዩ ካ ዘመራቤት በትርኻን ምርኩስካን የፀናንዓና እዩ ክብል ብርባርበ ድንበት ኳ ተክክፉ ኣይፈርሕን ይብል እግዚኣብሔር ጓሳየ ኢልሱ ኣይበለን ዝጎለኒ የብለይን ብምባል ክዛረብኩሉና እቲ ሓላዊና ኣይታኸስን እዩ ኣብ መዝሙር ዳዊት መዝሙር ኒትንዕሳ ሓደን ብምሉ ከነንብብ ከለና ብዛዕባ ሓላውነት ናይ እግዚኣብሔር ጉስነት ኢና ድማ
أبون تايز بلن حلاوي خاي تخزن يا هيد قسمي زلمة أبي لو كوم إلو دو عيبه بما عالتي صحي بليت خاور حاي كوار عكان يزل بما عالتي صحي بليت خاور حاي كوار عكان يزل إذا قال تخن تكو كلنا هذا تاريخ زلع عالم لمن تاي أتمسحب كبسة أحفر قال أمون أنتو خلو نعون وصخلو نحن تبقري الله كاب أم لخ تقبلنا يكال تسحف بما عالتي صحي بورحي بما ورحي أي كوار عكان يزل نبوز حسبات كساب كرب أوان أوكي وقت صحيس فلوتيو هررتا صحي مواتا تشعرانا صحي تخاب أزمنتو برتعة متو يوفي لايت نبعلو زفوتو برتعة قداماتا ورحي واقع خيان تايو بمبعد نتحكو بس خيطرة فس قرى قرى سباتنا وفي جم يرم يرم مهنياتو مون ستروك زبهال ويدما سان ستروك فلوت زنبري مون ستروك زبهال قل كساب كرب أوان سمحنا يزي نفلت نقرات ميرم أفتو نتحكو دوكن نزمنا تصحي في سان نزمنا تقل ما كون قل أبقل تشعين شو مانتن أبو سكوتلاند يونيفرسيتي أوف سكوتلاند بدكتور فاهيم أحمد تبحالة وجلة تجمّر حد المصنعتي ورق وقعناي ورق زبل مستمز حطو بس متأسر زلو واحد عقبي نقرات كان باكم كل ما ينادي السوري ما انتهيو ورح ملت ورح عبتخون الوانا وقعي وين ما ستروكي نان تصور حما مش أم مسال زلو ملكتات أبو تحت عمومات كرة الجدول ليو ميوسي لم يصوروا وين ما ميديكالي unexplained stroke like symptoms لم يصوروا مالتيو بزح السبع ناب هوسبيتال يكون ناب كالين ناب دكتوراتهم قادوا جميعهم ملوت ورح عبتخون الوان زي مرقع عبيوات الرأي كم بوقع وين ما ستروكي مسل حمامات على كالاتهم الرأي مالتيو نتي مخنيات كم مرتعو زغربوا وين ما كم مردات زغربوا زغربنا قريب نمنتايو اتموزحتي مع بالبحر انترينايو بس حبت ورحي زلع ورحي زفت قريت مع بالبحر زقات ما رجع سحبت ورحي سبعة زوج سحبت مريت عنه سحبت ورحي خانه ورحي نتي ما ياوخ في نعلم كسرو خلا مع بالات زقات ما رجع كمود ما بعكلات ما يمد تمولو ورحي على توش اللوان وين ما ورحي على الرأي اللوان مزنا بالات ناكيميكال زقات مم مو تأكلاتنا نعوم مخاد مسأنو تستروك لايك سيمتمس وين ما وقع زم السن ملكتات يرعي كمود على ناس بعث مع المستشفيات خطأ طويل مثل نزم تعوان تاي متمسح كل صوم مرداتا تقول سنة عام نحذر من تاي زبل صحيح بوأطري بوليت ورقة بليت أكو عكان كسر كل ذي حلو زرد أنا عم نحذر نمو بزرد إذا عم لح نأمن تصفان جبرن سباس لزغنا عفوا أبونا عتينا كان عرف من أنتي زي غير قصاي زرد عني زود لني بالليل مليس ناون حلو خايف تخرسني عيد كسم دمبا نفسنا كان هدأن كان الدعاء عصام الجاوية بتصوير لك فنا سلسين ناي مود دعاء تانا قرن طايب هل حتى يتم مود كل الوان قسنة أملاح وهيوتنا يقول لك أفتون قل لوكاس ما راح أصدح عم الشيكا فلا حدا فتح فتح فان كرسوس مسحت عنك بدل أنك ستة المسرعي وغور فو جمرا فريساويا عرك حد أنك بو جمرا السوق ان كم زبن باري تزاينو كابا خات كم يزبن ميتا باقي إزال لوم حانت بجي انت تفأسي نتفسي انت تسعنك عتنا باقي قديفو نتحانت بجي كلالي عزي كي يدمو حانجيرو زي مسامنين كومو خايز باتي تأفيوز نبرز ترخبه كومو خندوق حاجة وسيد خوني كاتم من الساعة زي اليوم تسعنك عتن فاتكات باتزن الصح حتى أبسمايات كندي حاجة وسيد خوني عمل أختي بحك بحك اللوك مع الله خلو كله يعني تسعنك عتن باقي قديفو نتاز تأفيات بجي أكدامي مثل خوان حانجيريو بساعة تبعين تسعيفو كساب كندوزي كانت مباسك الرحيقن كان مجد عملاح تأثينا تبارينا هم كيدين كلنا زردين زجد قفن عملاح عملنا بحاجات كفغر عملاح وكل رحيق كلنا اتفغر عملاح بيوتنا سلزي الرحيق زيابير كل جزي إيدو مزرق حس لزخونا كما حتى في وطنا من تخلص عنا كابستبررنا اللو نابزخدنا اللوتا انت بحلنا نا انت بسبع انت بمسحاب قدس انت بغونا تات انت بجزيات بستبعنا اللي مجدي زمعدن زمككرم ببوزح مجد تحتن ببوزح أمثالن عملاح أبي حوات نازق الناس عملاح سلا زلنا الحاجة أتكن ورد كلنا مزمرة داود كون ما كان جينا نقول كم تفرق تبقى تواير على اللهم ما عدا ليه نقول أما مزمر داود مزمر ميت ما عصر تحتن فقد ميت سبعة عشر دشة كم تفرق تبقى تواير على اللهم ما عدا ليه نقول ومن تاي يا واي واسع كان جودة أنا الوقت السيل نام مقاس أخت أمبرنا اسمه قاس أمبرنا حوار أمبرنا ما تفرق سلا زمان يمو يا بيه هو اسمك بارك الله
ክርስቶስን አምላክ ሰማይ ፈቃድ ይሁን ጉስነት ክርስቶስ አብ ህይወትና ዝግለጽ ተበጃውነቱ አብረና አብዘር ሶሰደም ረዲአቱ አኩል ህይወትና ማልታው ህይወትና ዝረደ ወደ ህይወት ያስገዘልና ሳሳይ ማይ መወዳት አንድማ ከማይወት ሐቂያት ህይወትና ንብቀትና ናብና ንሳይ ወዝመለሰን ወዲክፍና አምላክ ስለዘለና አይደለ ስለ ቃሉ ያገር አምላክ ናዝበረሰ መስከረ ነው ወስፋት ለያገር Thank you.